السلام عليكم أصدقائي التلاميذ ومرحبا بكم من جديد. من بعد ما سالينا لو كور دو باغي سونتر دو لو بلون، درنا من الاول حتى الاخر. التلاميذ اللي باقيين ما شافوش بالضروره خصهم يشوفوا كور من الاول حتى الاخر، عادي يجيو يتبعوا معايا لي زيكزيرسيس. ونبداو بالاكزيرسيس نيميرو 1. هذا التمرين هذا ماخوذ من فرد سابق، متفقين؟ يعني حاول تتبع معايا مزيان، راه ماشي صعيب، غادي نطبقوا داكشي اللي شفناه في لو كور، متفقين؟ ABC est un triangle tel que la distance BC égale à 2, la distance AC égale à 6 et la distance AB égale à 5. Soit les points pondérés A moins 2, B moins 3, C 5. Soit E, le barycentre des points B moins 3, C 5 et F, le barycentre des points A moins 2, C 5. K, le barycentre des points A moins 2 et B moins 3. La première question, montrer que le vecteur BE égale 5 demi le vecteur BC et on déduire que le vecteur AE égale moins 3 demi le vecteur AB plus 5 demi le vecteur AC. Dans la première question, نطلبوا منا في الأول نبينوا que le vecteur BE égale 5 demi le vecteur BC. هنا كنشوف بلي عندي البوان E، يعني خصني نخدم المعطى اللي فيه البوان E. هنا كنشوف soit E le barycentre des points B-3 et C5. لاحظ معايا شنو نكتب. On a le point E, c'est le barycentre des points B-3 et C5. D'après le cours, une fois نكتب هاد la relation هادي بإمكاني مباشرة نجي نكتب le poids de point B, c'est-à-dire moins 3 le vecteur E B. كان في le cours هنا عندنا le point G، mais دابا عندي le point E يعني خصني نسبق بالpoint E. متفقين؟ moins 3 le vecteur E B plus 5 le vecteur E C. واضح égal le vecteur nul. انا خصني نوصل 5 دومي بي سي. هنا كتلاحظ بي او هي كاينه موجوده عندي هنايا، ولكن لو فيكتور او سي غادي نحاول ندخل عليه ريلاسيون دو شال باش بالبوان بي باش تبان ليا البي سي. متفقين شنو غتولي؟ هي موان 3 لو فيكتور او بي بلس 5 فاكتور لو فيكتور او بي plus le vecteur BC. Moins 3 le vecteur EB plus 5 le vecteur EB plus 5 le vecteur BC est égal le vecteur nul. Moins 3 le vecteur EB plus 5 le vecteur EB, 2 le vecteur EB. 2 le vecteur EB égale moins 5 le vecteur BC. هنا عندي 5 le vecteur BC اللي مشات للطرف الآخر غتولي moins 5 le vecteur BC. واضح؟ هنا غادي نحاول نبين le vecteur BE حيت هما طالبين مني هنايا le vecteur BE سي با le vecteur EB، يعني نكتب سي moins 2 le vecteur BE moins 2 le vecteur BE égale moins 5 le vecteur BC. Donc, le vecteur BE égale, هاد الموان تمشي مع هاد الموان تبقى 5 demi le vecteur BC. ونمرو la déduction, on déduire que le vecteur AE égale moins 3 demi le vecteur AB plus 5 demi le vecteur AC. بالنسبة لا déduction غادي تكون من هاد لا كيسيون اللي قمنا بها من قبل. هنا كنلاحظ عندي BE، مي هنا طلبوا مني le vecteur AE، يعني خصني ندخل هنايا برولاسيون دو شال لو بوان A باش يولي عندي BA بلس AE باش نحصل على AE. BC كذلك كندخل عليها رولاسيون دو شال باغ لو بوان A باش يولي عندي BA بلس AC، وديك الساعة نتمكن من الجواب على السؤال. D'après la question précédente, on a le vecteur BE égale 5 demi le vecteur BC. قلت لكم انا خصني le vecteur AE يعني خصني ندخل هنا relation de Chal par le point A غتولي هي BA
le vecteur BA plus le vecteur AE. هنا كذلك في لو فيكتور بي سي انا ما خصنيش بي سي خصني ا بي وخصني ا سي يعني بي سي ندخل عليها غولاسيون دو شال بلو بوين ا تولي بي ا بلس ا سي دونك لو فيكتور ا او le vecteur AE c'est 5 demi le vecteur BA plus 5 demi le vecteur AC. هنا غير نشرت ديفلوبيت BA لا مشات ليها تولي موان BA موان لو فيكتور BA هنا بلس BA اللي جات لنا تولي موان لو فيكتور BA. لاحظ معايا هنا عندي 5 دومي BA موان BA بإمكاني نكتب que le vecteur BA c'est 2 sur 2 باش يولي عندي même dénominateur يعني نفس المقام. 5 moins 2 c'est 3 demi 5 moins 2 c'est 3 2 هيا فين كتبتها. Le vecteur BA c'est moins le vecteur AB واضحة. Le vecteur BA c'est moins le vecteur AB plus 5 demi le vecteur AC. وحنا حصلنا على le vecteur AE. يلا ونمرو دابا la deuxième question. Montrer que le vecteur AF égale 5 tiers le vecteur AC et que le vecteur AK égale 3 cinquièmes le vecteur AB. باش نجاوب على هذا السؤال هذا هنا كنلاحظ عندي البوان F يعني خصني نخدم هذا المعطى هذا que F c'est le barycentre des points A-2 et C5 وباش نبين هاد لا غولاسيون هادي خصني نخدم هاد المعطى هذا واضح لان عندي هنا الكا وهنا ذاكرين الكا متفقين وغادي نكتب on a le point F c'est le barycentre du système pondéré A-2 et C5. ملي كنكتب بهذه الطريقه بامكاني نحولها لهذا التعبير هذا ونكتب moins 2 le vecteur FA plus 5 le vecteur FC égale le vecteur nul. هنا كتلاحظ خصني le vecteur AF راه كاين هنايا. هنا غادي نحاول ندخل غولاسيون دو شال في لو فيكتور اف سي البوان اللي خصني ندخل هي البوان ا غتولي اف ا لو فيكتور اف ا بلس لو فيكتور ا سي ايغال لو فيكتور نول موان 2 لو فيكتور اف ا بلس 5 لو فيكتور اف ا بلس 5 لو فيكتور ا سي ايغال لو فيكتور nul. Moins 2 le vecteur FA plus 5 le vecteur FA, c'est 3 le vecteur FA. Plus 5 le vecteur AC, c'est moins 5 le vecteur AC. يعني اللي مشات للطرف الآخر. وغادي نكتب 3 le vecteur FA, c'est moins 3 le vecteur AF. يعني ملي كنقلب الأماكن كندخل الموان. moins 5 le vecteur AC بالإمكان simplifier بالموان اللي غتبقى ليا في الأخير le vecteur AF égale 5 tiers le vecteur AC. واضح؟ وحنا جاوبنا عن لا كيسيون. دابا نمر لأكا يعني كيفاش نجاوب على أكا بنفس الطريقة. لاحظ معايا d'après les données on a K c'est le barycentre de ces points pondérés A-2 et B-3 donc on peut écrire que moins 2 le vecteur KA moins 3 يعني دائما كتاخد البوا وناخدو لو باغيسونتر ديالنا سي كا وعاد نكتب البوان بي يعني باش تعرفوا الترتيب لو فيكتور نول.
moins 2 le vecteur KA. هنا ندخل relation de Chasles ونكتب مباشرة moins 3 KA moins 3 AB égale le vecteur nul. Moins 2 KA moins 3 KA moins 5 le vecteur KA c'est 3 le vecteur AB. Donc بإمكاني نكتب 5 le vecteur AK c'est 3 le vecteur AB. Donc le vecteur AK c'est 3 cinquièmes le vecteur AB. وبهكا نكونوا جاوبنا على la deuxième question. ونمروا la troisième question. خليكم معايا. ونمروا la troisième question. Construire le triangle ABC et les points K, F et E. هذا هو لو تريونغل ا بي سي. نتوما في الدفاتر ديالكم غادي تاخذوا لي ديستونس يعني كيف ما معطيين، هنا 6 هنا 5 هنا 2 متفقين. وغادي نبدا بالبوان او. لو فيكتور بي او ايغال 5 دومي لو فيكتور بي سي، يعني غادي نمشي لو فيكتور بي سي وغادي نقسموه على جوج وغادي ناخذ منه 5 دو لو سونس دو بي فيغ سي. 1 2 3 4 et 5. واضح؟ يعني هنا فين يكون لو بوان او. دابا غادي نمرو لو بوان اف. pour construire le point F لاحظ معايا le vecteur AF c'est 5 tiers le vecteur AC. يعني غادي نمشي le segment AC وغادي نقسمها على 3 تقريبا هكذا وغادي ناخذ منها 5 de le sens A vers C, de A à C. 1 2 3 4 et 5. واضح؟ هذه هي le point F. نمرو دابا le point K. AK 3 cinquièmes le vecteur AB. يعني خصني diviser le segment AB en 5. 1 2 3 4 et 5. وغادي ناخذ منهم 3 de le sens de A à B. 1 2 et 3. يعني هنا فين تكون le point K. D'accord? Il faut matcher. La question numéro 4. Montrer que les droites AE, BF et CK sont parallèles. يعني خصنا نبينو بأن هاد المستقيمات متوازية. هنا كتلاحظ هذا هو la droite BF, la droite KC ou bien CK et la droite AE. أنا خصني نبين بلي هاد لي droites sont parallèles. يعني شنو خصني نبين؟ لاحظ معايا باش نبين بلي دو droites parallèles. مثلا هذا هو la droite A B وهذا هو la droite CD. يعني باش نبينو بلي هاد لي droites sont parallèles خصني نكتب le vecteur AB en fonction de vecteur CD. يعني خصني نكتب le vecteur AB égale K le vecteur CD ou là le vecteur CD égale K le vecteur AB. يعني une fois ندير هاد الكتابة هادي ولا نحصل عليها مباشرة بإمكاني نقول بلي la droite AB et la droite CD sont parallèles. واش متفقين؟ يعني أنا ملي طلبت منك la droite CK et la droite BF يعني خصك تبين نتايا que le vecteur CK c'est K le vecteur BF ولا العكس. واش متفقين؟ غادي نبين بلي هادو باراليل هاد الجوج هادو من بعد غادي نمشي لهاد الجوج يعني خصني نبين que le vecteur BF égale K le vecteur AE. يعني إن فوا نحصل على هادي مباشرة غادي نقول BF parallèle avec la droite AE وهادي غادي نقول CK parallèle avec la droite BF. D'après 1 et 2 donc les droites sont parallèles. عرفتو دابا شنو غادي ندير؟ يلا خليك معايا. يلا نمرو لا كوريكسيون دو سيت كيسيون. قلت لكم في هاد لا كيسيون 4 باش نبين بلي دو droites parallèles يعني خصني ندير فراسي بلي خصني نبين que le vecteur AE c'est K le vecteur BF.
صافي. يعني هذا اللي خصني نبينها في الاخير باش نقول بلي لا دغوات ا او اي لا دغوات بي اف سون باراليل. غادي نبداو، غادي نشوف فين عندي لو فيكتور ا او. لو فيكتور ا او ها هو كاين موجود، متفقين؟ لو فيكتور ا او on a le vecteur AE moins 3 demi le vecteur AB plus 5 demi le vecteur AC. متفقين؟ دابا غادي نشوف لو فيكتور بي اف. واش عندي لو فيكتور بي اف؟ ما كاينش، يعني خصني هنايا نكتب لو فيكتور ا بي، يعني غادي نجبد من لو فيكتور ا بي لو فيكتور بي اف. يعني كيفاش غادي ندير؟ لاحظ معايا، غادي نكتب كو et on a le vecteur AF, c'est 5 tiers le vecteur AC. Donc, le vecteur AB plus le vecteur BF, 5 tiers le vecteur AC. مزيان. Donc, BF, le vecteur BF égale moins le vecteur AB plus حيت الاب بي لو فيكتور اب بي مشى لهنا يولي موان لو فيكتور اب بي بلس 5 تيير لو فيكتور اس. دابا لاحظ معايا هاد السطر هذا وهاد السطر هنا، كتلاحظ بلي عندي لو فيكتور ا او يعني هو اللي بغيت، وهنا عندي لو فيكتور بي اف كذلك هو اللي بغيتو. شوف معايا كيفاش نجاوب. هنايا عندي لو فيكتور بي اف اون فونكسيون دو ا بي اي ا سي، وهنا كذلك لو فيكتور ا او اون فونكسيون دو ا بي اي ا سي. يعني شنو غادي ندير؟ غادي نقول هنا كتلاحظ بلي عندي موان زا، ياك؟ موان زا هذا هو الكوفيسيون دو فيكتور ا بي. فاش خصني نضرب هاد موان زا باش نحصل على موان 3 دومي؟ انا كنشوف غير لو فيكتور ا بي لو فيكتور ا بي، لو كوفيسيون ديال لو فيكتور ا بي سي موان زا، وهنايا موان 3 دومي. بغيت ننتقل من موان زا لموان 3 دومي، كنقول فاش خصني نضرب موان زا باش نحصل على موان 3 دومي؟ الجواب جد بسيط، هو خصني نضرب في 3 دومي. واش واضح؟ موان فوا 3 دومي سي موان 3 دومي، واضحه؟ وغادي نكتب موان لو فيكتور ا بي بلس 5 تيير لو فيكتور اس. ملي ضربت انا في 3 دومي كذلك حتى انا خصني نضرب في 3 دومي لو فيكتور بي اف. لا تصبح عندي اللي هي moins 3 demi le vecteur AB. غادي نسامبليفيي ب 3 هنا 3 وهنا 3، ملي غادي نديفلوبي شنو تولي هي بلس 5 demi le vecteur AC. هادي دخلت على هادي وكذلك على هادي، 3 قلنا تمشي مع 3 تبقى 5 demi AC. وشنو هي moins 3 demi AB plus 5 demi AC؟ راه هي le vecteur AE. Moins 3 demi le vecteur AB plus 5 demi le vecteur AC, c'est le vecteur AE. Donc le vecteur AE c'est 3 demi le vecteur B F. وحنا بينا le vecteur AE K le vecteur BF. Donc la droite BF et la droite AE sont parallèles. دابا غادي نشوف CK مع لو فيكتور BF خصنا نبينوهم باللي باراليل. يعني شنو خصني نبين؟ كو لو فيكتور CK لو فيكتور BF. مزيان. وحنا لقينا لو فيكتور BF من قبل. لو فيكتور BF سي موان لو فيكتور AB plus 5 tiers le vecteur AC. Mais le vecteur CK ما عنديش، CK ما كاينش، مي كاين AK. يعني من لو فيكتور AK غادي نجبد لو فيكتور CK ونكتب on a le vecteur AK c'est 3 cinquièmes le vecteur AB. انا ندخل البوان C شنو تولي هي AC plus CK 3 cinquièmes le vecteur AB. Donc, le vecteur CK, c'est 3 cinquièmes le vecteur AB moins le vecteur AC. واضح؟ وحنا وصلنا للسيكا بنفس الطريقة، يعني كيف درنا من قبل.
غادي ناخد هاد الموان هادي اللي هي موان زان ونقول فاش خصني نضرب موان زان باش نحصل على 3 سانكيام، باش نحصل على 3 على 5. كتجي لو فيكتور ا بي، راه كان بامكاني ناخد هاد لو فيكتور ا بي ونقول فاش خصني نضرب 3 سانكيام باش نحصل على موان زان. تجيكم شي شويه صعيبه، من بعد التلاميذ تجيهم ساهله، غير المهم نتوما سيروا للساهله. غادي نجي لهادي اللي فيها غير موان ونقول فاش خصني نضرب الموان باش نحصل على 3 سانكيام. واش متفقين؟ وانا بالامكان نفاكتوريزي ونلقى. انا غادي معكم بهاد الطريقه باش كلشي يفهم. واش خصني نضرب هاد الموان باش نحصل على 3 سانكيام؟ خصني نضربها في موان 3 سانكيام، يعني في ناقص 3 على 5، حيت ناقص مضروبه في ناقص 3 على 5 هي 3 على 5. واضح؟ ويمكن لي نكتب moins 3 sur 5 BF c'est moins 3 sur 5، حيت قلنا خصنا نضربو هنا في moins 3 sur 5، كذلك خصنا نضرب هنا في moins 3 sur 5 moins le vecteur AB plus 5 tiers le vecteur AC. moins مع الموان سي بلوس، تبقى لي 3 cinquième le vecteur AB. 3 بإمكاني نسامبليفيه مع 3 و 5 مع 5 غتبقى غير موان لو فيكتور ا سي، وهذه هي لو فيكتور سي كا. لاحظ معايا 3 سانكيام لو فيكتور ا بي موان لو فيكتور ا سي سي لو فيكتور سي كا. دونك موان 3 سانكيام le vecteur BF c'est le vecteur CA. Donc on peut dire que les droites BF et CK sont parallèles. D'après 1 et 2, d'après 1 et 2, BF CK, la droite AE, sont parallèles. كنكونوا سالينا لا كوريكسيون دو سيت اكزرسيس. مازال نزيدكم تمارين واحد اخرين، يعني نبقاو غاديين بالتدرج من الاسهل الى الصعب. الا كان شي سؤال ولا شي اقتراح خليوه في لي كومونتير لتحت حتى نتلاقاو في فيديو اخر. تهلاو في راسكم، مع السلامه.